أعزائي المشاهدين، السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم معنا في حصة لا باتيسري فين. اليوم رايح نقدم لكم اون فينوازري اللي هي لو فويتي على بيش ولا شوسون على بيش. لهاد لا فينوازري هادي حضرنا اون بات فويتي اللي درنا لي 6 تور تاعها كيما مولفين نديرو. درنا لها دونك 2 تور دوبل اي 2 تور سامبل، دونك يعني سا نو في 6 تور. حطيناها في لو فريغو او روبو. ما بيد ما حضرنا اون كريم باتيسيير، دونك تانيت كيما موالفين نديرو. لا كريم باتيسيير ولات سي اون هابيتود دوكا. دونك عندي لا بيش للتزيين وعندي لا دورور تانيت نحطوها فوق لو شوسون قبل ما يطيب، و دو ناباج، ونسحقوا اون يعني كميه من الفارينه بور فاريني لو بلان طرافاي باش نحلو لا بات فويتي. دونك نبدا في التحضير تاع هاد لو شوسون. دونك لا كريم باتيسيير حطيناها dans un plat باش تبرد. لا on l'a ramassé et je vais la lisser باش تجيني. ودايما pour lisser une crème pâtissière ما لازمش نخدموها بزاف سينون تولي ليكيد. دونك لو ميم جيست كي ريفيان هكذا ديفيت بلا ما نيكزارسيو عليها اون فو سون اكزارسي اون فورس، بلا ما نخدموها بقوه. بلا ما نطلعوها بزاف باسكو سورتو بور لو شوسون ولا كريم باتيسيير كي نديروها طيب. لو كان نطلعوها بزاف رايحه تفيض ورايحه استيتيكمون لو غاتو تاعنا ما يكونش شباب. دونك on a lissé la crème pâtissière. دونك نحلو لا بات فويتي تاعنا اللي خليناها او روبو. كيما موالف نقول لكم، دونك كي نخدموا لا بات فويتي لازم يفو توجور نخدموها دو سورت اسكو لا فورم تاعها تكون ريغوليير، يعني دو سورت اسكو نتحصلوا دائما على دي ريكتانغل ولا ان كاري باش تجينا سهله كي نخدموها، ويكون لا ديسبرسيون دو بور، دونك الزبده كي تنحل لداخل تكون هوموجين اي متجانسه. دونك نحط لا كريم تاعي de côté. نديرو un peu d'espace ونوجد une plaque de cuisson. هي تاعي c'est une plaque de cuisson perforée بصح c'est pas une obligation، لازم نقدروا نستعملوا n'importe quelle plaque de cuisson. نحل لا بات فويتي، ولا بات فويتي رايحين ان شاء الله نعاودوا نشوفوها في اعداد اخرى. يعني كنا درناها دو فوا، خطره مع لو ميلفوي وخطره مع لو شوسون او بوم. Donc je vais l'étaler environ يعني 5 ملم، خاصة 5 ملم تكون رقيقة. Voilà, de cette façon. كي نشوفوا بلي لا بات حبست ما تمشيش نزيد اون فارين، مي سان سير ريان، يعني ما لازمش نحطوا دي كونتيتي انورم تاع لا فارين باسكو سينون لو فويتي تاعنا يجي ناشف و سي با لو بوت، سي با لو ريزولتا ريشيرشي. ما لازمش لا بات تكون ناشفه. باسكو افري دير لا بات فويتي ما فيهاش البيض، دونك ما في لا كويسون ما تسحقش
طيب بزاف. وانا كنت سخنت لو فور تاعي دونك à 220 degrés. Voilà. نزيد نكرر على لا بات فويتي اون ريمارك كي نحبوا كي نديروا عندنا اون بات فويتي سوا شريناها سوا درناها اي اون فو لا سوفغاردي سورتو كي نديروها على كل حال لازم نخلوها في لو 4 تور ما لازمش نديروا لي 6 تور فوالا. ولازم نخدموا نحلوا لا بات فويتي سور ان بلان دو ترافاي يكون بارد même s'il faut نجوزو donc des glaçons على le plan de travail. هي c'est une pâte اللي مخدومه donc بالزبده فيها pratiquement 50% de matière grasse. Donc ولا كان le plan de travail تاعنا سخون ça ne va pas le faire quoi. Pour ne pas abîmer le plan de travail, نحط du papier ou là une feuille de silicone. Je vais détailler mes chaussons. Voilà, donc je vais couper d'une mesure, les هكذا par exemple, حطيت يدي donc d'une manière كما نقدروا نستعملوه un carton نقطعوه على حساب la dimension تاع le chausson اللي رانا حابينه ou on l'utilise en guise de patron كي شغل رانا نقطعوا عليه. Voilà. وهاد لي شوت نقدروا نستعملوهم un fond de tarte ou là carrément des salés aussi ou là des feuilles de millefeuille. Voilà, là je coupe. Sans la pétrir. On a les abestes, oui. On dit de la forme. Donc je vais rabattre les angles, les côtés هذوما دخلهم لداخل وندير une pression بلو doigt. C'est un chausson اللي نقدروا نطيبوه هكذا nature, نديروا له de la jaunure ونحطوا نطيبوه nature pour les gens qui n'aiment pas la crème par exemple. نكملوا هكذا les abesses تاعنا حتى نكملوهم كاع.
Il y a toujours le dressage sur une plaque de cuisson. Il vaut mieux mettre les gâteaux ou n'importe quoi quand c'est des pièces individuelles. Il vaut mieux mettre en décalé pour la chaleur تلحق partout. Et ça nous fait aussi gagner de l'espace. Voilà, بهذه الطريقة. Il vaut mieux travailler vite. باش لا بات تاعنا باش لو بور اللي راهو في لا بات ما يذوبش. Et là je vais badigeonner. Donc هنا في لا جونور تاعي حطيت donc un œuf entier, donc un œuf entier et des jaunes d'œufs, donc زوج صفار بيض و بيضة complet le jaune et le blanc. Et là ou là un plat qui n'est pas هي la pâte feuilletée généralement ما تلصقش vu que كما قلنا elle est faite principalement يعني à base de beurre فيها بزاف زبده donc ما تلصقش. Mais par précaution ou خفنا بلي le plat تاعنا ما يلصق ولا نديرو une feuille de papier sulfurisé pardon. ورق الطهي autrement dit. Voilà, de cette façon. On reprend donc de la crème pâtissière. Donc نديرو à la cuillère carrément une cuillère. Là où on a la possibilité de faire une poche à douille, ben c'est l'idéal. J'ai pris donc une douille cannelée, اللي فيها le motif. Des rosaces فوق les chaussons في le centre تاع le chausson بهذه الكيفية. يعني une rosace généreuse تكون كبيرة. Voilà, donc on a mis nos rosaces, on débarrasse le plan de travail. Là, je vais prendre une planche à découper, la planche taille. Donc on a la pêche. نقدروا ثاني نستعملوا de l'abricot.
ونقطع دي مورسو يكونوا أعراض باسكو كيما قلنا plusieurs fois donc que ce soit كي درنا لا tarte بوردالو ولا كي درنا la tarte aux pommes les fruits كي نطيبوهم il faut prendre en considération بلي كي نحطوهم في الفور يدبالوا يصغروا en fait donc voilà. De cette manière. Voilà. كملنا le dressage et le montage تاع les chaussons تاعنا. قلت لكم قبيل بلي سخنا لو فور à 220 degrés donc ولا كان عندي un four à gaz نديروه au maximum ونخلي لي شوسون تاعي داخل الفور حتى نشوف بلي لا بات بدات elle prend du volume c'est-à-dire elle se développe نقص le four حتى ل 180 voire 175 si c'est un four ventilé ولا نهبطوا من الماكسيموم حتى ل 200 si c'est un four à gaz ونخليهم حتى تكمل لا كويسون تاعهم. Donc je vais les enfourner ونعاود نولي لكم في طبق التقديم. بعد ما خلينا دونك لي شوسون تاعنا في الفور خليناهم يطيبوا بالعقل نحوهم ونخلوهم سور اون غري حتى يبردوا نجوزوا لهم ان كود ناباج من الفوق كيما قادرين نخلوهم كيما راهم. ودائما نقول في لو ناباج il faut pas exagérer c'est juste pour revaloriser le gâteau يعني باش نعطولو لمعان. Voilà. ونحطوهم في لو بلا دو سيرفيس تاعنا. أعزائي المشاهدين لحقنا دونك كملنا لي شوسون تاعنا. نتمنى انكم تبعتوا معايا مراحل تحضير هذا الكيفية. نتمنى لكم شهية طيبة والسلام عليكم ورحمة الله وبركاته.